آ پیا، آ پیا۔ جیڑھا ہسبینڈ کوں پیار کرے، ہسبینڈ اپݨے پارٹنر کوں پیار کرے، اے پیار میکوں وݙی چس ݙیندی ہے، قسم ہے، میرا کیمرہ مین ہی کھلدا پئے۔ کیا کریندا پئیں توں؟ میں پھردا پیا۔ کیوں پھردا پئیں توں؟ اوئے۔ بابا قسم، جیڑھی رن ہے نا، عورت، ذال، میں سرائیکی چ کھل تے آہدا پیا بھائی جان، جیڑھی رن ہے نا، اتنا پیار۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا کاشف، تساں میرے یوٹیوب چینل تے دیہاتی غریب جیڑھا جیڑھا چینل کوں سبسکرائب نہیں کیتا، تہاݙے چینل کوں سبسکرائب۔ تو ولا شروع کردے پئے اچھی جی ویڈیو۔ اے کیمرہ توں پکڑ، میں ذرا کجھ ویور نال الواوݨے، الوا گھناں، اوندے بعد جیڑھا کجھ ڈسکس تھی میں انہاں دے سامݨے کرساں لائیو۔ پکڑ کیمرہ۔ آؤ، چھوڑ، ایݙا آوݨ ݙے۔ آ پیا، آ پیا۔ تھوڑی جی ڳالھ کرݨی، میں تیکوں سارا سمجھا ݙیساں، آ پیا۔ ݙرݨ والی کوئی ڳالھ نہیں، ݙر مت ݙرو یار، کیڑھی لائی ویندے سکو، بھجن کتھائیں کیڑھی لائی ویندا، سݨاؤ، آؤ میرے نال۔ ایندا چابی تیرے کول ہے؟ کائنا۔ یار، ایندا چابی، میں توں پھر، کیمرہ میں توں پھر، کیمرہ میں توں پھر، توں کتنی وار آکھیم کیمرہ میں توں پھر۔ میکوں تنگ کیتی رہندی، توں کیمرہ مین نہیں میرا کوئی۔ خدا دا خوف کر توں کجھ۔ توں کئی واری میں آکھیم کیمرہ میں توں پھر، کھلݨ لڳ ویندے بھئی یار، کیمرہ۔ کھلویندا میکوں ڈھیر ہے۔ کتنی وار تیکوں آکھیم کیمرہ میں توں پھر۔ میں کوشش کرنا کہ دھڑکے والا فیل بݨاواں، دھڑکے والا فیل میں توں بݨدا نہیں۔ اے اڄ دے ولاگ دے وچ میں اپݨے کیمرے مین کوں دھڑکے ݙیساں، ݙیکھساں کیمرے مین the reaction کیا ہوسی، کیمرے مین دا جیڑھا نا منہ کیویں ہوسی، کیمرے مین دا جیڑھا نا کوئی الفاظ کیویں ہوسن۔ بھائی جان، اوہ کیمرہ مین جیڑھا ہے میݙا اپݨا بھرا ہے پیا، اے سامݨے کھڑے، ٹھیک ہے نا؟ تے ایکوں میں انج دھڑکے ݙیساں، مقصد ہے کوئی ڳالھ تیݙے سمجھ آ ونڄے، متاں او آکھے کہ یار میں کوئی بہانے دھڑکے ݙیساں، ایویں دھڑکے ݙیساں، شرعام اوکوں دھڑکے نہ ݙیساں۔ او کھڑے تاں سݨدا پئے یار، کلھے جا تے تیکوں سمجھا گھناں۔ مطلب ہکوں میں دھڑکے ݙیساں، ہکوں میں دھڑکے ݙیساں، ایں اس طرح دی دھڑکے ݙیساں، ٹھیک ہے نا، تاکہ ہوکوں سمجھ آ ونڄے، بھیا واقعی کوئی پریشانی اچ ہے پیا، بھیا واقعی کوئی اداسی اچ ہے پیا، بھیا واقعی میکوں کوئی تنگ کردا پئے۔ آؤ میرے نال آؤ۔ کتھے وے؟ ہک تیرے۔ نہ، کیا کریندا پئیں توں؟ میں پھردا پیا۔ کیوں پھردا پئیں توں؟ اوئے۔ نہ، تیکوں شرم نہیں آندا؟ کیوں؟ کیوں کیا؟ تیرے گھر ہے کیا؟ نہ، گھر نہیں کیا، تیکوں میں آکھیم توں اتھاں کھڑا رہ، توں کدے ڳئیں ݙس؟ اے او پاسے پھر آیا۔ او پاسے کے پاسے پھری؟ اوئے۔ شرم کر کوئی، شرم کر، توں نکا ٻال کائنی توں، توں مطلب اچھا، وݙا۔ ہیں؟ وݙے پھردن کائنا؟ کیوں، کیویں؟ توں پھردا ودی نا۔ پھردا ودی، پھردا ودی۔ کجھ خدا دا کم۔ ہکوں ݙیہداں، میکوں کھلݨ the feel آندے، بلکہ اے کریندا جسٹ اے پرینک پیا وی، میݙا پرینک جیڑھا نا ناکام ہے، کوئی پتہ ہے پیا، جے پرینک میݙا لڑ ڳئے۔ نہ، آئندہ میݙے سامݨے کوئی تیݙی بدتمیزی نہ ہووے، آئندہ میݙے سامݨے کوئی توں ڳالھ نہ کریں، میݙے ویور دے سامݨے کوئی ہارڈ ورڈ تے الایا نا۔ ٹھیک ہے۔ ویور، اے پرینک پیا کریندا ہمی، اے پرینک تے میݙا ناکام تھی ڳئے، جیویں کہ تہاکوں پتہ ہے پیا، اے پرینک میݙا بالکل ناکام تھی ڳئے۔ ویسے او میں مذاق کیتے، میں میݙے بندے ہی نال ودا کے میں پرینک کر رہا ہاں نا، کوئی سیریس رہے میں کر سکدا ہاں۔ ویسے میݙے کنے کوئی غلطی تھی ہوݨے، میں غلطی کر ݙتی۔ کافی ویور دے، کافی دوست دے کمنٹ ہے کرن، کاشف بھائی ساکوں ݙسا ݙے، انسان تے ہے، انسان ݙو ہن، ہک لڑکی ہے پیا تے ٻیا لڑکا ہے پیا، او وی انسان ہے، او وی انسان ہے۔ او مثال ہکا ڳالھ ہے پیا، عرض ہے کہ بھائی جان اڄ دے ولاگ دے وچ تہاکوں ایہا کوئی ݙسیندا کہ بھائی جان لڑکی کوں زیادہ پیار ہوندے یا لڑکے کوں زیادہ پیار ہوندے؟ مطلب لڑکا زیادہ پیار کر سڳدے لڑکی نال یا لڑکی زیادہ پیار کر سڳدے لڑکے نال؟ کیمرہ مین کوں ذرا پکڑیاں۔ ہک آ پکڑی تھی۔ عرض ہے بھائی جان، ایسی کوئی ڳالھ نہیں، مقصد اے نہیں کہ یار ہݨ کافی میݙے مرد، میݙے یار وی ہن، میݙے دوست وی ہن، مطلب سمجھن دل دے وچ کھڑ، کھڑ دھوپ اے بھی ذرا ایندو، ایندو، میں تو پھر، میں تو پھر۔ ایسے میݙے کنے اے دل وچ نہیں سوچدی کہ مقصد تساں آکھڑے کہ یار ہل یار، میں تو فلانے لڑکی نال پیار کرینداں، اور لڑکی تاں ٻہوں اچھی ہے پیا، میݙے جانو ہے پیا، میں تو پیار کرینداں، او نہیں کریندی۔ ایسی کوئی ڳالھ نہیں میݙا پٹر۔ اگر تساں اوندے نال پیار کریندے ہوے نا، تاں او وی تہاݙے نال پیار کریندی ہے، ٹھیک ہے نا؟ ایں دل وچ نہیں سوچدی کہ مقصد ہے میں وفادار ہاں یا لڑکی بے وفا ہے پیا۔ لڑکی دل وچ سوچیسی کہ میں بے وفا ہاں، لڑکا بے وفا ہے پیا، ایسی کوئی ڳالھ نہیں۔ اگر ایویں ہووے ہا کہ دنیا دے اندر پیار نہ ہووے ہا، سسی نہ ہووے ہا، ہیر نہ ہووے ہا، رانجھا نہ ہووے ہا، پنل نہ ہووے ہا، سوہݨی مہیوال نہ ہووے ہا، سارے بندے نہ ہوون ہا۔ پیار اس دی تھی ویندی ہے، مقصد ہے جیندا پیار ہا، ہک تاں ہوندی پیار، جیڑھی پیار ٹھہہ ویندی ہے نا، پیار جتھاں سہہ ویندے، جتھاں پیار دا ٹکاݨا بݨ ویندے، لڑکی لڑکے نال تھی سڳدی ہے، لڑکا لڑکے نال تھی سڳدی ہے۔ ایسی کوئی ڳالھ نہیں بھائی جان۔ متاں تساں آکھو کہ یار کمنٹ تہاݙے بار بار میں پڑھدا رہندا بھائی جان، ایسی کوئی ڳالھ نہیں۔ اگر ٻیا ڳالھ آکھݨا تاں میکوں ݙسو۔ تاں میکوں لڑکیاں ݙیہدے پئن، میکوں ایسی کوئی میں گندی ڳالھ نہیں پیا کریندا، میں معذرت اگر میݙے کنے گندی الفاظ نکل ونڄے اس دی میں تہاݙے کول معذرت منگدا۔ عرض ہے تساں اے ڳالھ نہیں کرݨی، ٹھیک ہے نا؟ مقصد اے ڳالھ نہیں کہ یا اے ڳالھ ہے کہ مقصد ہے یا کوئی لڑکی آہدی پئی ہے کہ بھائی جان میݙے نال لڑکا پیار نہیں کریندا، او لڑکا آہدا پئے میݙے نال لڑکی پیار نہیں کریندا۔ خاص توں خاص میں پیار اوکوں سمجھداں جیڑھا ذال تے پئے ہے۔ میں سرائیکی زبان وچ آکھاں، جیڑھا مقصد ہے ذال تے مرد ہے نا، انہاں دا جیڑھا پیار ہے نا، آج قسم خدا دی most favourite regular, most favourite ہے پئے میرا۔ انہاں دے پیار میں ݙیکھ تے خوش تھینداں۔ جیڑھا ہسبینڈ کوں پیار کرے، ہسبینڈ اپݨے پارٹنر کوں پیار کرے، اے پیار میکوں وݙی چس ݙیندی ہے، قسم ہے، میرا کیمرہ مین ہی کھلدا پئے۔ عرض ہے، پیار دا کوئی طریقے ہوندن کہ بھئی جیڑھے کیندے نال پیار کراں، اونویں تاں پیار کوئی ہر کوئی ماں نال ہی پیار کریندے، اے محبت دی راز، ہر کوئی مقصد ہے بھرا نال ہی پیار کریندے، ہر کوئی ابے نال ہی پیار کریندے۔ پیار ہے جانو من تمنا، تلے آ تے لتاں بھناں۔ چھوڑو، ایسی کوئی ڳالھ نہیں بھائی جان۔ پیار جتھاں ٹھاندی ہے، پیار بندہ اتھ کریندے۔ ناجائز کوئی پیار کے نہیں کریندا۔ کوئی میں ناجائز آکھاں، میں اپݨے کیمرے مین کوں جپھی پا ݙیواں، ایسی کوئی ڳالھ نہیں بھائی جان۔ چھوڑو، مذاق کیتے می۔ عرض ہے، پیار تساں اتھاں بݨاؤ جتھاں تہاݙی پیار بݨدی ہے۔ میں وی او کیتے می۔ تاں عرض ہے بھائی جان، تساں ہی ہݨ تہاݙے کمنٹ دا مقصد ہے، آواز سارا کجھ تھی ڳیا، ہݨ میں اڳلا میݙے کول الفاظ کائنی، میں کیا آکھ سڳداں؟ وینڈ نہیں ہوندا، اینڈ ہوندے۔ توں وی چھوڑو ساری ڳالھ کوں، کیمرہ مین کوں زیادہ کھل ویندا پیا، میں قسم ہے ویڈیو بݨاندا پیا نا۔ عرض ہے بھائی جان، مطلب یار سوچیندے دل وچ، یار لڑکی سوچیندی دل وچ میکوں پیار ہے پر لڑکے کوں پیار کائنی، یا لڑکا دل وچ سوچیندے کہ بھائی جان لڑکی کوں پیار ہے پر لڑکا کوں، بھائی ایسی کوئی ڳالھ نہیں، ایسی لڑکی میں فرسٹ، کیمرہ مین ذرا پکڑیے ہک منٹ۔ میں پیار انہاں دی سمجھدا، واللہ با قسم جیڑھی رن ہے نا، عورت، ذال، میں سرائیکی چ کھل تے آہدا پیا بھائی جان، جیڑھی رن ہے نا، اتنا پیار کریندی اپݨے مرد دے نال، آئے ہائے ہائے، واللہ با قسم، بس تہاکوں نہیں جو پتہ، نہیں پتہ۔ عرض ہے، تساں آپ ہک بھولا بݨ ونڄو، جیڑھے شادی شدہ ہن، جیڑھے کوارے انہاں کوں لیفٹ سائیڈ وچ رکھو چا۔ عرض ہے، جیڑھے شادی شدہ ٻچے ہن، جیڑھے شادی شدہ ٻال ہن، جیڑھے شادی شدہ بندے ہن، انہاں کوں میں ہک چاہنا کہ بھائی جان، جیڑھی تہاݙی رن ہے، تہاݙے واسطے کپڑے دھویندی ہے، جیڑھی تہاݙی رن ہے، جیڑھی تہاݙے واسطے جتی، شوز پالش کر ݙیندی ہے، کپڑا ٹشنا وشنا استری کر ݙیندی ہے، گھر وچ جھاڑو ݙیندی ہے، کیا ہے نا، صرف مرد دے نال پیار کریندے ہے، اپݨے ٻچے نال پیار کریندے۔ او ہک محبت ہے، ڈفرنٹ سائیڈ دا محبت ہے پیا، کوئی الگ سائیڈ دا محبت ہے پیا۔ اس محبت کوں میں سپورٹ ݙیندا۔ جیڑھے وݙے وݙے بندے میکوں ݙیہدے پئن نا، وݙے وݙے ممبران میکوں ݙیہدے پئن، میں وی چاہندا اس بندے کوں سپورٹ کرو۔ ناجائز لڑکیاں مارے ویندن، ناجائز لڑکے مارے ویندن، محبت دے وچ مارے ویندن، او اونویں بہشت ہے جن۔ ٹھیک ہے نا؟ متاں اس ڳالھ کوں غلط سمجھو، ایسی کوئی ڳالھ نہیں بھائی جان۔ واللہ با قسم، میں وی ایہو کجھ چاہندا کہ واللہ با قسم پیار کوں پیار سمجھو۔ میرا اڄ کنٹینٹ متاں کوئی یار ہی the content کائنی، اونویں رابا ماری پیا۔ ایسی بھی کوئی ڳالھ نہیں، واللہ با قسم، متاں اس ڳالھ کوں مذاق سمجھو۔ متاں کوئی یار کاشف کنے کنٹینٹ کائنا، بس اے تاں اونویں ویڈیو بݨائی رہندے، اوہ تاں ویڈیو بھائی جان، ایسی کوئی ڳالھ نہیں۔ میں تہاکوں کل دے ولاگ وچ ایہا کجھ ݙسیساں کہ بھائی جان اے جا کیندا ہے پیا، میں جو تریجھا ولاگ اتھے ہی بݨیندا پیا، تسیں میرے ولاگ ݙیکھ ݙیکھ تے بور تھیندے پیو۔ عرض اے ہے بھائی جان، میں ہݨ سارا حال تہاکوں ݙیساں کہ بھائی جان اے جا کیندا ہے پیا، اتھاں کوئی دا مالک کون ہے، اے مکان سارا کیندا ہے پیا، کوئی سکول ہے، کیا ہے، کیا نہیں۔ کل the detail میں ایہو ݙیساں۔ کل دے بعد میں ولا ولاگ ٻئے جاہ تے بݨیساں۔ تے فی الحال کرنا پیا اڄ دی ولاگ دا تھی اینڈ، ملسوں انشاءاللہ نیو ویڈیو۔ تب تک چینل کوں سبسکرائب لازمی کرو۔ Thank you, bye, okay so much. اپݨا خیال کریسو بھائی جان۔